ಆಗಿ ಜನು ಬಂದಿದ್ದು ವೇಳ ಸಂಶಯ ಅವರದು ಮೇಲಿ ಏನೊಂದೇ ಹಜರತ್ ಅಯ್ಯೂಬ್ ಬಿಮಾರ ಸಜ್ಜನ ಯಾರ ದೂರ ಹೋದೇ ਸੌਖਾ ਵੇਲਾ ਹੋਵੇ ਤਾਂ ਬੜੇ ਮੇਲੀ ਨੇ ਜੇ ਬੰਦੇ ਨੂੰ ਥੋੜ੍ਹਾ ਜਿਹੀ ਮੁਸ਼ਕਲ ਘੜੀ ਆਵੇ ਤੇ ਮੇਲੀਆਂ ਦੇ ਬੋਨ ਹੀ ਨਹੀਂ ਲੜਦੇ ਸਾਈਂ ਭਾਈ ਐਵੇਂ ਨਾ ਗੱਲ ਨਹੀਂ ਉਹ ਆਂਦਨ ਪਰ ਮੈਨੂੰ ਤਾਂ ਪਤਾ ਹੀ ਕੋਈ ਨਾ ਲੱਗਾ ਮੈਂ ਮਸਰੂਫ ਆ ਤੇਰਾ ਫੋਨ ਹੋਦਾ ਰਹੇ ਪਤਾ ਉਹਨਾਂ ਸਾਰਾ ਹੁੰਦਾ ਹੁਣ ਮੇਰੀ ਕਿਉਂ ਕਰਦਾ ਲੇਕਿਨ ਉਹ ਆਂਦਨ ਮੈਂ ਉਸ ਵੇਲੇ ਬੜਾ ਬੀਜੀ ਹੋ ਗਿਆ ਬੇਟਾ ਜੀ ਇਸ ਤੋਂ ਯਾਰ ਨਾ اللہ تعالیٰ دے رسول نال یاری لا یا اللہ تعالیٰ دے رسول دے غلاماں نال لا اللہ دے فضل نال بیڑا پار ہو جا حضور میاں صاحب فرمان نے بے قدران دی جنوں سمجھ آوے کہلو دے واسطے میاں صاحب فرمان نے بے قدران دی امیری غریبی کالا چیتا
کو گل کی ہوئی انسان تو لائق احترام ہے، انسان تو لائق تقریر ہے۔ اللہ خود فرمائے وَلَقَدْ كَرَّمْنَا بَنِي آدَمَ، اسا عزت درداد انسان دے سر تے رکھے ہے، کسے بٹی سید حجرہ ریت تارڑ کھرل دے سر تے نہیں دھریا، کیڑا انسان ہے اللہ دے سر تے عزت درداد دھریا ہے۔ سانو انسان دی عزت دی کرنی چاہیے، اور اس وجہ سے کبھی نہ کرو بھائی غریب، اور اس وجہ سے کبھی نہ کرو کہ نکاح لو ایسی ایکسپیرینس کا ساتھ لوگ رکھنے آتے ہیں سنا دیا لمانا ہے کہ ایک امینے کے اندے مان محبولا بڑا دورت ایک کافرانہ کے روزے ہیں اے ہندوانہ رجوانہ دین ایک تمام انسانی کھل میں برابر میں اگر کوئی بڑا ہے تو دی بنیاد علم اور تقوی ہے وہ کوئی وجہ ہے عزیزان محترم محترم حضرت یوب بیمار ہو گئے تو گل کے نوری اگر کوئی بیمار ہو گئے تیرا سمجھیا کرو یہ پکڑ چے منافق پکڑ چے کافر پکڑ چے لیکن مومن اللہ دے نام دی چھائے چے تمیر بیماری ہنڈائی مگر توکل نہیں چھوڑیا نہ کسی قبر نو سجدہ کیتا ہے نہ کسی پیر نو سجدہ کیتا ہے نہ کسی جنڈے ڈنڈے نو سجدہ کیتا ہے کہ میں شفا دے چھوڑا نہ اپنے مالک تے بھروسہ رکھا ہے عزیزہ نبی وقار حضرت ایوب علیہ السلام جدو توکل نو قائم رکھے آئے تو مالک ویکھیا میرا نبی سونا آزمائش تے پورا اتریا ہے اللہ فرمایا اور خود بے نہیں کہا بیٹھے سن نا حضرت ایوب بیٹھے سن تو مالک راضی ہو گیا بات سن دی ماری ختم کر دی جنو ختم کر دی ہوے تو نہیں کر سبحان اللہ اللہ فرمانے قران گواہ ہے اور خود بے نہیں کہا اللہ دے نبی نے اڑی لگڑی ہے پتہ نہیں کسے سب کی سمجھ آ جائے اللہ دے نبی نے اڑی لگڑی ہے پانی نکل کے قدموں کو بوسہ دیتا ہے اللہ دے نبی نے پی لیا ہے اللہ شفا دیتی ہے اللہ شفا دیتی ہے بھائی صاحب اگر کوئی سمجھ سکتا ہوے تے کرنا جانا جیڑا مالک شفا دے محبوبہ دی اٹی نال پانی لگ جائے نا اس پانی وچ بھی شفا آ جاندی ہے جنوں رب والے دا تھوکا لگ جائے اس پانی وچ بھی شفا آ جاندی ہے جنہاں پانیاں دی نسبت رب دے محبوباں نال ہوے او پانی شفا دے چھڑ دے تے بندے اپنا نہیں دیندا تے میں کہ اللہ
شفا دے میں لگا دے نہیں میرے محبوب اڈی دے پانی کبھی اڈی نے ماس ہون نال دے چھڑدا ہے کبھی ہتھاں دے ماس ہون نال دے چھڑدا ہے سبحان اللہ اشعار کے صاحب کے اندر حدیث باب اس کی اخلاق کی بھی واشمان ہے اس باب کے اندر اس چیپٹر وچ نکال دے حدیث ہے حضور فجر دی نماز پڑھ کے سب کی ویلے نکلن پانی والے پانے لے کے تے حضور دے انتظار وچ کھلوتے ہونا پار پانی تے حضور چادر شریف وچ واٹ کر کے اون دے وچ رکھ رہے ہیں سبحان اللہ اشکار دے جری سے باپ چٹھ وی مجا حضور نے انہاں دے ہاتھ موڑے تے مدینے دے لوگ او پانی وچ جا کے اونوں اپنے بیماراں وچ اپنے گھر والے نوں پلاندے آئے کہ حضور دے وچ ہاتھ لایا شفا ہو سبحان اللہ دنیا درویش خالی نہیں ہو سکتی ڈھونڈنے پہ ڈھونڈنے پہ واہ درویش تو جڑے آتے نا بابے شہین کوئی نہیں انہاں انہاں دا بھی اڈا کوئی نہیں انہاں کوئی نہیں آجے بابا ویکھیا ہوئے کھیا سمجھ آئی کلا بابے شہین کوئی بابا نظر ہی بنا علی دان دی وقار ماں کی شدی واسے اکھے دینا تکیا اس باز آپ کے اوپر بیٹھا اس کو فرق
مالک چاہے تو دولت آ جاتی ہے وہ نہ چاہے تو نئے آؤں ساڈا اپنی پرواری یہ مان لیتی ہے کہ پیسے بھی پوتے والی بوجھ والی نہ آنا اس کو کہنا تو پھڑ کے بھی چھکتے رہیے تو اگاں نہیں آنا آنا اس کو مڑ کے نہ دکھتے رہیے تھا بھی ہاں یہ تو پیچھے ایڈا پریشان تھے حل کام نہ ہو گیا کرو ہو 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 بچو ہوئے چلو ہوئے چلیے چلیے اور سکون رہ گیا کرو مالک تو اٹھے میں خبر آئیں جو لکھے ہو کوئی نہیں سبحان سبحان اللہ لکھے تھے شاک کرو سبحان اللہ خُذْ مَا آتَيْتُكَ وَكُنْ مِنَ الشَّاكِرِينَ جو رب دیتا ہے وہ اللہ کا شکر کرے سبحان اللہ میرے گل شریف فرید فرمان نے رکھی سکھی کھا خریدا ٹھنڈا پانی پیانا ویک پرائی چوپڑی چوتے نام ترسانی جی مزے نہ ہو چوتے میں کچھ آپ ایک کرنا بھی ہوتا میں ہوٹلی تو نہیں میری جیب میں پہنچے جگہ آ گیا اس میں وہ تھوڑی جی دار تھی دو کرم روٹیاں دیتے ہیں نارا کے ٹیبل تھے بندہ بیٹھا ہے وہ لگے کڑائی گوشت رائی اور میں بندا ہو دوں ہاں تے کے میرے دار وہ بو ویکھن دی وجہ تو میں نوں دار وچ وشواس نہیں پیا ہے کہ نہ ہے اپنی دار دا سواد نہیں بجایا او تو ویکھ ویکھ کے تے بھائی جی کو ہی ہوگا دیتا ہے کہ وہ مالک دیتا ہے میں نوں چاہیے ہے اپنی دار نوں انجوائے کرنا سبحان اللہ شکر ہے تیرا مالک تو ایتھے بھی شکر ہے دار دیتی کھانے کو دیکھو سواد لو وہ روزہ تیرے کو دینا ہے اس اپنی دال کا سواد بھی مجا بنا وہ تو پہ دیا میں دے اون دے کول مڑ گئے ہوں دے کول چھڑ دے کھڑا کر او دی او جانے تو اپنی دال کا مزہ لے اے دا مطلب اے تے جتھے رب رکھیا ہوے اوتھے راضی ہونا سکھ لو تو سکون زندگی گزارنی ہو سی اللہ تعالی کچھ بندے نے اس وجہ سے جنت دے چھڑ دے انہوں نے تھوڑا دیتا تو راضی رہے سبحان اللہ مال تھوڑا دیتا تو راضی رہے اس وجہ سے خالق کے جنت عطا فرما دے اللہ سے واہ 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 الحمدللہ ہاں صاحب اللہ خطاب نہیں ہو رہا سبحان اللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی اللہ سنیا میرے بچے نے بڑی محبت نال اس محفل کا انعقاد کیتا ہے میں انہوں نے سبق پڑھایا ہے مالک انہاں نے زمینوں دل کے عمل کیا یا اللہ جو جو اسی پڑھیا سنیا ہے تے تے سانا عمل کرو ساڈے دلاں نوں سوکھ دے سکون تے چین دے ساڈیاں بیماریاں تکلیفاں مصیبتاں دور کر دے رحمت اور برکت ساڈے تے نازل کر یا اللہ اپنے محبوب دا صدقہ خیر تے عافیت تے برکت نازل کر یا مولا کریم سن عمل کرن والا بنا بے عملی تو بچا یا اللہ جی نہ بچیاں بڑی برادران نے یہ محفل کرائی انہوں نے گھر چ کاروبار چ رس کے مال جان برکت اللہ سنیا انہاں دینی اور دنیاوی بھلائیاں اور نعمتاں نال مالا مال تھا جو جو ارادے سجنا کیتے جو پورے کر اپنے محبوب دا صدقہ خیر تے عافیت تے بھلائیاں عطا یا مولا تیرے نبی دے غلام آئے بیٹھے نے انہاں سارے دے اپنا فضل خاص تے کرم خاص تو یا مولا کریم اپنے محبوب دے صدقے نال ساڈے تے کرم تے رحمت فرما وَأُفَوِّضْ أَمْرِي إِلَى اللَّهِ إِنَّ اللَّهَ بَصِيرٌ بِالْعِبَادِ سَمِعْنَا وَأَطَعْنَا غُفْرَانَكَ رَبَّنَا وَإِلَيْكَ